الحمد لله نحمده ونستعينه
نوجوان سنی عاشقان مصطفیٰ، صحابہ و آل بیت، دلوا جامعہ مسجد صدیقی اکبر، دلوا خطیب پاکستان حضرت علامہ مولانا ہارون رشید فاروق صاحب، عزیزان محترم، اللہ بانیان محفل انہاں دے ذہن دے مطابق اجر عطا فرمائے اور انہاں دے ذہن دے مطابق اللہ انہاں نوں دینی اور دنیاوی نعمتاں نال مالا مال فرمائے۔ میرے عزیزو، میرے دوستو، جس فوت ہونے والے واسطے صالح ثواب دی محفل، اللہ دی قبر روشن فرمائے۔ عزیزان محترم، رجب دی 26 اور 27 دی درمیانی رات سی کہ نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، کریم آقا مکے دی پاک دھرتی تے آرام فرما رہے سن، اور حضور کفار دیاں ازار سانیاں تو تکالیف تو رنجیدہ سن، حضور دی بیوی غم گسار، ہمدرد، رفیقہ، محسنہ خدیجہ الکبریٰ وصال فرما گئیاں، اور اس سالی جناب ابو طالب بھی وصال فرما گئے۔ تو حضور نو یہ بھی غم سی، تو اللہ نے ارشاد فرمایا جبریل جاؤ محبوب نو میرے کول بلا کے ارشاد لیا۔ ویسے اعتقاد اہل سنت یہ ہے کہ اللہ ہر جگہ تے موجود ہے، تو آقا کریم نے بلان واسطے اللہ تعالی نے جبریل امین نو بھیجیا، اور اس کا تذکرہ 15ویں سپارے دی پہلی آیت مبارکہ دے اندر فرمایا۔ ارشاد ربانی ہے، اللہ فرمانے سبحان الذی اسرا اللہ
علامہ نووی بہت بڑے عالم، بہت بڑے عالم ہیں ماشاءاللہ. علامہ نووی نے لکھا ہے اور نووی بہت بڑے عالم ہیں کہ سارے نبی اللہ کی بارگاہ وچ مرید دی منزل تو حضور مراد دی منزل. سبحان اللہ سبحان اللہ، ایک آیت پڑھ کے مثال پیش کرتا ہوں. مرید اور مراد کی سمجھ آ، چلو جلو اے گل کرو گے پھر زیادہ سمجھ آ. اللہ دے پاک نبی حضرت موسیٰ اللہ منزل فرمانے میرے آقا کریم سرکار سو رہے نے، اللہ فرمائے جبریل جاؤ مگر ایسے مت جانا، پہلے جنت جاؤ. جنت وچ ایک تاج مبارک پر جد حضور نسبت ہوتی جائے مر نالین شریف ہوں جاتی. ایسا ہی ہے نا بھائی صاحب؟ عزیزان محترم، ایک بندہ کہندا سی بھائی آ جڑے پیراں دے تسی مطلب ہے پیراں دے لپائی کے لڑے ہوندے ہو تے علماء دے تے مولوی تے پیر کی اپنا پروٹوکول بنائی رکھدے نے تے کی ہے مطلب؟ میں یہ سمجھانا چاہنا کہ کسی پیر تے مولوی نو یہ پسند نہیں کرنا چاہیے کہ لوگ دا استقبال کرے. کوئی پیر تے مولوی یہ پسند نہ کرے، وہ دل میں چاہت نہ ہوئے کہ لوگ دا استقبال کرن اور بج بج کے مل، ایسی چاہت نہیں ہونی چاہیے. اوکے، لیکن اگر کوئی ایسا کرتا ہے وہ دے تے فتویٰ نہیں ہونا چاہیے، بس تو غلط کر رہے گا. بھائی صاحب تھی جب کعبہ شریف گئے ہو ایک پتھر اتنے پیا ہے، کی پیا ہے؟ پتھر. وہ شیشے کا گنبد بنیا ہے، سونے دیا جاڑیاں نے شیشے کا گنبد. اس پتھر اتنے حضرت ابراہیم کھڑے رہے سن، تو وہ قدموں کا نشان جہاں بندہ اتنے جانا ہے نا، سارے پاکستانی آدھی ہر شہر چومن کی کوشش کرتے ہیں. زیارت کرو چومو نا، زیارت تو سوال ہے جیڑا مولوی سانو عالم دین نو جن سینے چ قرآن دا نور ہے، حدیث دا نور ہے، جن بارے اللہ دے نبی فرماندے نے مَن یُرِدِ اللّٰهُ بِهِ خَيْرًا يُفَقِّهُ فِي الدِّينِ، جن بارے اللہ قرآن وچ فرماندے قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ. ایسا عالم صوفی
وہ سارے سونے ہیں وہ اپنے حسن تے ناز میں کر دیا ہے اور بڑے اس گل دیا ہے کہ بڑے سونے ہیں ساٹھو نا بزاند کر کے قلعے جانا ہے تے بابے فرمان نے مان نہ کری ناز پہ کر دیں کہ سونا تو یہ تو کیوں سر نیواں کیتا ہے سونا ہے ایکو جے ہی سارے دوجے حسن تے نخرا ناز پہ کر دیں تو چپ کر کے عاجز ہو کے کھلوتا ہے تینوں کی ہویا ہے براق فرمان دے میں سنے آئے ساڑھے جو ایک نے حضور دی سواری بنائی انہوں حسن سے ناز ہے سونے اسی بھی بنے پر کنر قدمہ دی خاک بھی نہیں باو فرمان نے میں کو جی میرا دل پر سونا تے میں کیوں کرے اسنو حضور سو رہے جبریل امین نے نہ آواز ماری نہ ہاتھ لائے کتنے ادب والے نے حضرت جبریل یہ جبریل نیمے ہوئے تھوڑے جے نیمے ہوئے تے سرکار دے تلیاں نو بوسا دیتا میں جبریل امین دے ادب دے انداز تو صدقے جاواں اٹھان دے انداز تو صدقے جاواں جدو تلویاں حضور دے ان بوسا دتا تو میرے سرکار نے جبریل دے ہوٹھاں دی ٹھنڈک نو محسوس فرمایا ایسا کتب وچ لکھیا ہے میں زیادہ نہیں جاندا ایسا لکھا ہے کہ جبریل دے ہوٹھاں دی ٹھنڈک نو حضور نے تلویاں وچ فیل کیتا محسوس فرمایا تو آپ نے اکھاں کھول کے استفہامیہ انداز میں پوچھا بھی آج کی میں آئے تو جو ہے آج کی میں آئے ہو تو جبریل فرمان نے رب عالم نے تجھ کو بلا جگہ
فتنا فتدلى ثم دنا فتدلى فكان تاب قوسين او ادنى زمزم کا پانی بھریا تے حضور نے او دے نال وضو فرمایا سبحان اللہ ایک بھائی پانی زمزم دا دوجا بھریا جبرائیل نے تریجا پانی جنت دے نے سبحان اللہ چوتھا لگا حضور دے قدماں نال سبحان اللہ آپ اندازہ لگا سکدے ہو کہ پانی کتنی برکت والا ہے جے میں کلی بھی ادھی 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 سبحان اللہ جے نال چہرہ بھی ادھی جی بازو بھی دھوتے نے تے سرکار دے قدم بھی دھوپے نے اس پانی کی برکت دا اندازہ کون لائے سبحان اللہ سبحان اللہ جبریل مڑ جبریل آئے علم والے تے اکلاں والے انہاں پوچھیا اللہ سونیا یہ جڑا پانی ایدا کی کراں عزیزاں نے وقار اللہ فرمایا جبریل Amen.
سرکار معراج تے تشریف لے گئے اتھوں تھوڑا جا ذکر جڑا نا وہ وچوں کو چھڑ دتا ڈائریکٹ ذرا اتوں گئے کیونکہ ٹائم تھوڑا ہے پھر تمہیں کچھ ضروری چیزاں دسنیاں لازمی ہوں گی حضور نے دیکھا معراج دی رات جدو آپ براق تے سوار ہو کے گئے تو آپ نے دیکھا معراج دی رات کہ دو آنڈیاں بھر گئیں یعنی گوشت نہیں ایک حلال ہے ایک حرام ہے تو جڑے بندے نے کچھ وہ حرام کھائی ہوندے نے تے حلال کول پیا ہے خوشبودار سونا پکایا وہ نہیں کھاندے تے بدبودار گندا حرام کھائی جاتا ہے تو رسول اللہ فرماتے ہیں جبریل ایک ہی ایسا کیسا تو جبریل نے کی تھی سنے جی وہ مرد نے جنہ کو اپنی بیویاں ہیں حلال دی اے پھر آرام کھان دے آپ نے مسئلہ سمجھ چاہیا کہ نہ آیا آیا ٹھیک یہ نہ کل اپنی بیویاں نکال گیا ہے نہیں مگر وہ چھڑ کے تو مڑ حرام کھان دے بدبودار گندا گوشت اے انہاں بندیاں دی مثال تو بھائی صاحب پھر وہ ہی کرنا چاہیے جڑا حلال ہے وہ کھاؤ بدبودار نہ کھاؤ دوبارہ سن حضور فرماتے ہیں میں دیکھا کچھ مرد اور عورتیں ایسی ہیں جنہ دے بدن آگ دیا کینچیاں نال کھٹے جا رہے ہیں لنوریہ من آیاتنا اللہ فرمائے سونے آج تو ہم کو جو کھانا ہے یہ بھی دکھایا کہ کچھ بندے نے کچھ عورتوں نے جنہ نے جسم اگ دیا کینچیاں نال کٹے جا رہے ہیں جبریل ایک ہی نے یا رسول اللہ یہ وہ عورتوں تے مرد نے جڑا اپنے جسم اس واسطے ننگے کر دیا ہے کہ دوجے بندے ویکھن جڑے اپنے جسم دی نمائش لوگوں نوں وکھان واسطے کردے ہیں انہاں دی وہ یہ سزا ہے کہ انہاں دے وہ حصے جڑے وہ ننگے کردے ہیں وہ اگ دیا کینچیاں نال کٹے جا رہے ہیں اس واسطے شریعت وچ کسی بھی غیر دے اگے اپنا پردہ ظاہر کرنا جائز نہیں ہے توجہ ہوگی آپ کی حضور فرماتے ہیں میں دیکھا کچھ لوگ نے وہ اگ کھا رہے اور وہ منہ کھاندے نے تھلو نکل جاتے جبریل ایک کون بندے یا رسول اللہ یہ وہ لوگ نے جڑے دوجیاں دا مال زبردستی غلط طریقے نال کھاندے رہے ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا جڑے یتیماں دا لوکاں دا مال کھاندے نے او اللہ تعالی دی پکڑ وچ آون گے اور انہاں نوں اگ دا عذاب دتا جائے گا کچھ لوگ ایسے دیکھے گئے حضور نے تکے جنہاں دے پیٹ صندوقاں دے برابر اور وہ گندی پیپ پی رہے ہیں اور آگ کھا رہے ہیں یہ کون ہے تو جبریل نے کی تھی سنے اے سود خور یعنی سود کھان دے دنیا میں انہوں نے دولخ بیچا ہے ساز آپ آتا ہے تو حضور نے ایک مرد دیکھا بابا بڑی عمر کا اس نے لکڑیاں دا گٹھا بنے اس نے اٹھایا وہ اس کو اٹھا نہیں سکیا بھارا سی اس نے اس کو کھولیا وچ اور لکڑیاں رکھی پھر اٹھایا پھر نہیں اٹھا سکیا پھر کھول کے وچوں کڈدا نہیں تو یہ تعجب سی فرمایا ہی کون فرمایا سونے آئے دنیا دار ہے جڑا اگے جمع کیتی بیٹھا ہے حساب دے کول ہوندا بھی نہیں دی بڑی پر ان دے وچوں کٹن دی بجائے او پور دری اوندا ہے لنوریہ من آیاتنا حضور نے فرمایا ملہمان لا یشبعان دو بھوکے کبھی نہیں لگے ایک علم دا بھوکا ایک دنیا دا بھوکا دنیا انسان کو جتنی زیادہ ہو جائے انی بھوک بدتی ہے گھٹتی نہیں
اے اس دنیا دی مثال کہ تسی اگر چاہو کہ ایک گھٹ جائے تو یہ گھٹ دی نہیں جتنی وقت دی جائے اتنی رسری بندے دی حد دی جائے بڑیاں ہوں دیاں تے وہ نئے پاس کرتے نا چنگا کھانا نا چنگا پینا تے گندیاں ہوں دیاں جیڑا اندر بندے دے ہوندا ہے نا نفس ہر بندے دے مطابق وہ نوندانا سکتا ہے جٹن پتہ کی شبی سٹتا ہے آیا کلا جے لے لو تو تہاڈا پانی بڑا سوکھا لگ جائے اوہ اللہ یارے بھی لے گئے وہ رہ لے تو آتا ہے بہت جی اے خدا جی نیمہ ہے تو اوہ اچھا ہے جی کبھی اوہ ڈی گیا نا پلاٹ سمارا بڑا لیکن وہ سمارا کر دیا بندہ سمارا ہو جائے وہ اس کوئی نہ کوئی اگر نبی گل کے درمی بھی اندر بیٹھا جو کسے مارے بندے میں آتا ہے اپنا جو کوئی نہ تو پنیا مر لانا پلاٹ لے لانا وہ پلاٹ پنیا مر لانا لے بند ہے تو آتا ہے پنیا لی کوٹھی سواد لیا نانا لاؤ لیا نا او شدہ بالا دی لسی بھی پوری نہیں ہوڑ دے میں دو سارا بیٹھ چھڑ دے با میں اگلا پلاٹ لے لیا سمجھے وہ ایک کھاتے چمکن نہیں سائی ہوا تھا میں نے کہلے تھے کہ بندے آکھے اب بس چلے بیٹھے ہیں بس زمین تھوڑی جی بکتی پی لینی نے میں کہ میں دل میں پہ بگڑے میں لے سکتا میں لے سکتا نہیں میں کو لے چل بات بندہ بھی بڑا پیارا محبت والا میں کہ میں بھائی نہیں لے کیوں اوکے کھانا تو دیسی مرغی تو روز لب جاتا ہے اور اگر کی لینا بول دینا ہر روز جو دیسی مرغا ملا ناگا لگتا ہے کرونا ہوئے تا بھی ناگا ہوئے تا بھی ساٹا ناگا کوئی سانو کی مصیبت پی ہے باسی مڑ کا بھائی سکھ لین دے ہوئے پاجا اوپر تو میرے پیارے جی دو یہ گل اپنے اندر دل کھلارنا ایڈا آسان ٹھیک ہے اندر دل جڑا ہے نا یہ بندے دے اندر والا یہ کھلارنا آسان نہیں ہوتا ایڈا آسان نہیں ہے جی ہاں بجتے گھوڑے کھلارنا ایڈا سوکھا ہاں سلطان باب رحمت اللہ علیہ بولے تو آپ فرمائے نے پڑھ پڑھیا میں یہ عرض کرتا ہوں کہ یہ دنیا نو پرکھنا بھی ایک فن ہے
ہر کوئی نہیں پرکھ سکتا کیونکہ ایک لین بن گئی ہے کہ بداؤ اے بداؤ والی لین چھٹو کچھ کھاؤ والی تے کچھ اڈاؤ والی لین نہیں پتہ نہیں میری گل نہیں سمجھ بندے ایک لین پھڑ لیے دنیا بداؤ پلاٹ بداؤ زمین بداؤ پرانی شے بداؤ اے ودھانا لگا ہے اپنے اپ نال کچھ کر شہر ٹر جانا شہر ٹر جانا ایو جو بندے جڑے دولت دے حریص ہوندے او شہر ٹر جان تے پیان دے ہوندے نہیں شہر گوشت بھی کھانا چاہیے نہیں چنگا ہوندا وہ آلہ کہ اپنے آپ کو مطمئن کر رہے ہوں میں دال لے لوں انہیں دال لے کھانی لیے تو مطمئن اپنے آپ کو کر کے رہا تھا گوشت شہر آتا ہے صحیح ہوں تو اٹھے صحیح مرن سارا ہی خراب ہے شہر آتا ہے صحیح بھی لب جاتا ہے لیکن وہاں نے کہا کہ دال کھانی چاہیے یا سبزی پائی کھا لو بھی بڑی بدیا ہوں وہ اپنے آپ کو مطمئن کر میں کر رہے فقیر سمجھتا ہے کہ بھائی بندے نو اپنا لباس اپنا کھانا اپنی رہائش جتھے او رہندا یہ اچھی رکھو ود جان پیسے تو بے شک آپ زمین خریدو جائیداد خریدو لیکن پیٹ کٹ کے اچھا نہ کھا کے نہ اچھا پا کے بنیادی ضرورتاں بھی اپنی نہ پوریا کرنی تو پھر وہ ایسی جائیداد بنا کے تو کی کرنا چاہیے چھڈو پر ایسی جائیداد نہ بناؤ اگر پیسے اللہ دے وے بے شک خرید لو لیکن نہ بالاں چنگا کھانا دینا نہ انہاں نوں چنگے کپڑے دینے نہ انہاں نوں ضروریات دی چیزاں دینی تو زمین انہاں لے کے دینی ہے تو زمین تے سائیں مارنا فقیر اس گل دا قائل ہے اللہ تعالی سانو اپنے آپ نال محبت کرن دی توفیق عطا فرمائے یہ میں نہیں راندا پیا حضور فرماندے ہیں والی جس صدقہ علی کا حق کا تیرے وجود دا بھی تیرے تیاگ کے والی نفس کا علی کا حق کا تیری جان دا بھی تیرے تیاگ کے نہیں آپ نے سمجھ نہیں کہ سرکار فرما رہے نا ریاض الصالحین دے اندر حدیث ہے حضور فرماندے ہیں والی نفس کا علی کا حق کا تیری جان دا بھی تیرے تیاگ کے تو حق دیو اپنے بچیاں نوں اچھا کھلاؤ بیویاں نوں اچھا کھلاؤ زیادہ پیسے آ کر دو گھر بنا کے دو شادیاں کر لو زندگی میں مزے سے گزارا ہوتا نماز پڑھیا کر نماز کا ٹائم ہو جائے پر سکون نماز پڑھی تے مزے لے جائے اللہ پاک میرے بچیاں نوں برکت دے میں اپنی زندگی دا نچوڑ کٹ کے دوں جیتے پہنچیا پڑھ پڑھا کے سارا کچھ دنیا داری لکھ کے تم دستا گیا کہ یہ کوئی کمال لے میں پچھلے آج سے جوڑ دیا تو اپنے آپ کو تروڑ دیا میں اس لوگ پسند نہیں کرتا بات جائے تو پچھلے لے لے لیکن اپنی زندگی اچھی زندگی چلا زندگی دے ہر چیز کو لطف اٹھانا چاہیے ہر کھان والی چیز جڑی تھوڑی پہنچ اچھی اور کھانا چاہیے ہر پینے والی چیز جڑی تھوڑی پہنچ اچھی شریعت اس کو حلال کیتا ہے اس کو پینا چاہیے اچھی زندگی گزارو اور اللہ پاک دی نعمت تو شکر اٹھا اور نماز پڑھا کرو حضور معراج دی رات نماز دا تحفہ لے کے آسا تو اے بہترین طریقہ ہے اللہ دے شکر ادا کرن دا نماز وہ سارے ساتھی نماز پڑھا کرو ان کے لیے اذان ہوے تسی ٹپ کے مسجد تو باہر ہو جاؤ تہاڈی محفل سنن دا فائدہ نماز دے وقت مسجد جایا کرو اور سارے بھائی نماز پڑھیا کرو کیونکہ نماز نال دین دی بھی آبادی ہے تے مسجد دی آبادی ہے تے پنڈا دی آبادی ہے نماز پڑھیا کرو اللہ میرے تے اور آپ کے راضی ہو تم علی نبی اللہ کی بزرگی دا نام الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین یا اللہ اس محفل دا ختم شین دا ثواب ریاض حسین مرحوم دی روح کرنے اپنے انہاں دی قبر روشن کر اور جنت الفردوس نصیب آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت رسول اللہ سرکار دی شفاعت نصیب یا مولا ساڈے ساریاں دے ایمان والے مومنین مومنات ماں باپ دی بخشش تے بخش انہاں دی قبر تے کرونا رحمتاں نازل فرما اور انہاں جنت وچ اعلی رتبے نصیب فرما انہاں تے راضی ہو جا انہاں تے خیر نازل فرما کرم نازل فرما وا فوض امر اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ تعالی علیہ وسلم